خیر۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ دا احسان۔ کیویں طبیعت؟ ٹھیک ہے۔ اللہ توں شفا ݙے، اللہ۔ ٹھیک ہے آپریشن؟ جی ہاں۔ کوئی دکھ تکلیف؟ صحیح ٹھیک ہے آپریشن ماشاءاللہ۔ جی ہاں، ٹھیک ہے۔ تعاون ٹھیک کیتا نا؟ جی ہاں۔ سویرے سویرے انہاں میکوں کال کیتی ہے۔ یوسف بھائی رہو۔ سویرے سویرے انہاں میکوں کال کیتی ہے بھئی اساں اڄ آپریشن کراوݨا تے آؤ ساݙا آپریشن کرو۔ بس سویر نال میں آ ڳیا ہاں۔ انہاں دا سارا چیک اپ چوک اپ کروا کے، اور ڈاکٹر کوں چیک اپ کروا کے، صحت کارڈ اپلائی کروا کے، صحت کارڈ دے فارم کڈھوا کے، آپریشن تھیٹر وچ ایڈمٹ کروا کے، آپریشن کروا کے پچھے میں اتھوں واپسی ڳیا۔ کیوں یوسف بھائی؟ اپݨے رشتہ داراں دا ایہو تاں فائدہ ہوندا نا سائیں۔ بھائی جان، فکر انسانیت جیڑھی ہے نا، اساں ٻاہروں تاں کرے نہیں، کم از کم اپݨے رشتہ داراں نال وی کرݨی چاہیدی ہے۔ جی، فکر۔ عوام دی خدمت ہی جیڑھا ساݙا نا اصل مقصد ہے۔ نانے جیوݨ کوں حوصلہ ݙے کے، کوئی مسئلہ مسائل تاں کائنی بݨیا؟ یوسف بھائی۔ تھوڑا جیہا بلڈ بینک والا ہے۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ طبیعت سب ٹھیک ہے؟ مارکا، اڄ دی ساݙی ویڈیو ݙیکھݨ توں پہلے چینل سبسکرائب کر گھنو، فالو کرو، شیئر کرو۔ فکر انسانیت گروپ ہمیشہ عوام دی خدمت واسطے اڳوں اڳوں رہندا ہے، بھاویں اپݨے ہوون، بھاویں پرائے ہوون، رشتہ دار ہوون یا وسیب دے ہوون یا معاشرے والے ہوون۔ میں ہمیشہ جوں ہی میکوں کال ویندی ہے، میں فوراً انہاں دی مدد کوں پہنچ وینداں۔ اڄ سویرے سویرے میکوں کال کیتی ہے یوسف بھائی ہوݨی، بھئی والد صاحب دا آپریشن ہے تے ساکوں ول کہیں چیز دا پتہ نہیں لڳدا، تے تساں آؤ لازمی ہاسپٹل تے آپریشن کراوݨا ہے۔ میں سویرے سویرے گݙی چھکی ہے ول اتھاں ہاسپٹل پہنچ ڳیا۔ الحمدللہ، باقی ساری زبانی یوسف بھائی ہوندے نال سݨدے ہیں۔ تھوڑا اچا ݙسو۔ بالکل سجاد بھائی کوں اساں سویرے سویرے کال کیتی ہے، ماشاءاللہ ساݙے الحمدللہ بھانجے نے، رشتہ دار ہن قریبی، کال کیتی اوہی ٹائم ہسپتال پہنچے ہن، ابو کوں ایڈمٹ کروائے نے، ٹیسٹ وغیرہ کرائے نے، سارا کجھ کرا کے ہسپتال دے وچ آپریشن کرا کے صحت کارڈ ہر شے اوکے کروا کے اوندے توں بعد ڳئے۔ بڑی مہربانی سجاد بھائی۔ میݙا آکھݨ دا مقصد اے ہے کہ تہاݙے کہیں کوں، تہاکوں کہیں دی ضرورت پووے تاں اوہی ویلے اوندی مدد کوں پہنچ ڳیا کرو۔ کہیں نہیں تھیندا، بھاویں رشتہ دار ہووے، ہمسایہ ہووے، وسیب دا ہووے، ساریاں دی مدد کرݨی چاہیدی ہے۔ مطلب تہاݙے ونڄݨ نال ٻئے دا تھوڑا درد نا تھوڑا تھی ویندا ہے، مطلب اوکوں حوصلہ آ ویندا ہے۔ باقی کم تاں اللہ دی مرضی نال تھیوݨے، اوکوں انسان کوں حوصلہ آ ویندا ہے۔ تے ہمیشہ فکر انسانیت گروپ اے اچھے کم کریندا رہسی، موٹیویشنل ویڈیو وی بݨیندے رہسوں۔